وشوي قرب لي قرب لي القدم مدني شباب انت فكرين بيل في ديستين حمان تمركلو فكرة مرك قاركود وسهلت هاي تفكر دت كان وام حبتن كان لقى داركا مركاسي أكيد ده هو الدين قبيل كان وهم وضع كعكر مير جونيا جغرافيك لوكيشن جونيا وقبيل كنت جينيا ماش أسوأ لغيا ما هي كان درس كلا إلا سوق إلا سوق فت لكن دت الصوماليات الله بس نحن كنا كيلو متر سجرا قبيل وهم وضع كعكر محارو كعكر دين ده كمديسي دمانتو ومسلمين وسنيين ومحنكر هذا شافعيين ومش سكنا مش سر السكر ورت شباب بسبب تهديد توقعته وسبب تاسك إن الدين أمزين إن الدين شعري ما في مكة أنا وهذا وصل فهمني علماء إن واتاس سكوت مذي شرتي قوانك نوع عصص صارتي وما تصومال وشكتي شباب وحيه يدين توعي كقبته marka aanan dad Soomaalida ma isaasaanay dawladdu xarunay in diinta loo ilaaliso oo waxa xarunay in afka loo ilaaliso iyo dhaqanka iyo taariikhda loo ilaaliso oo waxa xarunay dhulka in loo ilaaliso iyo khayraadka iyo wanaagga iyo waxa ku jira dawladda noocaas ah marka waxa saan sheegay dawladda loo ilaaliso aanay gooni gooni uma ka ilaashan karo ma ilaashan dalka raadheer hebel iyo maxaan ku raadhay qabiil qabiil dalka Soomaali uma ilaashan karo دورد ما كو إلا شكرنا أفكينا ما هو مريكا ما إلا شكرنا هذه كلا إنتي إنتي إنت أنا نرسو قرا ومحوة هذه إنا إلا شكرنا با دولد الله إلا لكرت أو هرو مريكا حارب أمرك دولد ما دو مهمة دا سينا لها شباب كون ماشا سينا نرسو قرا محارب أمرك دولد وامد مسؤولية دا نقاط عيس او دا ديمان دي وحي نو إلا لسا محاكم دا دين تاكم دا إنا نو إلا لسو maxay ka ilaalinay inaan wax min ciyaadna soo galgelinno waxaan diinta ahayn aan ku soo nado soo dhaxmarin iyada nin ajenda kale leh ama ajenda siyaasadeed leh ama ajenda kale oo raf ah oo qaab daran leh inaanu diinta ku soo dhaxmarin waaye waxa ay dawladdu inay diinta u ilaaliso rabto diinta dadka iska leh ummadana iska leh ayada aaminsan caqiidadeedii iyo maxamed aakhiradeedii iyo dunyadeedu soo socdo waaye dawlad waa inaan helnaa ilaalisa oo ka ilaaliso wixii maxaa ku raadahay banaanka iyo meelaha ka soo waxayna oo ka ilaaliso keenna annaga naga dhashay ee si uu qalbiga looga bedelay ama looga dooriyay ka ilaaliso waa dadka kale ee ummadaha dunida ku nool diintooda kuma haysano inay diintooda caabutaan haddii dalkaan yimaadeen xataa inay diintooda dalkan ayagu joogu dhex caabutaan waa ogolnahay bas waxaan diidanahay inaa dalkeenna lagu dhex faafiyo diinteeda diinan ayaan la faafiyo ummadda la dhexgay ma ogolin لكن عندي إن كريستيان يماذو إنه نطلع كدقو كنيسة الدولية أو كنيسة دي سكوا عبادستو هادو ميت كلو واحد كلا أمسن أو يماذا وحو أمسن يعني إنه السب ولا فيه سن وآمنا واحد بربرد ويكو مقام لكن واحد بربرد مقام نعمر هو بنان كتب صباح أو ضد كيلو بدر أو سوداي وعقيدة كبدر أو دين كبدر أو دخل كبدر أو سوداي ما كاسوا ما كأنا نشوفه ما كشباب diintii noogu soo dhuntay diintiina waa kacishanay waana kacishanayna waxaan rabnaa dadka soomaaliyeed marka intaas dowladnimada muhiimadda ay noo leedahay waa intaas aan isla garanno kama maarno dowlad la'aan ma lihin inaan isku dad nahay oo isku diin nahay oo aan maxaan ku odahay aan isir isku nahay ilaa xadda wayna soo badbaadisay dad kala duwan oo isku diin ahayn haddaan nahay waa kala carar lahayn haddii la dagaalo xataa dagaalkeenu limit حد ولها لقى ما بحن حد الدين ولها حد نقان ولها خلطات بغن إيو وحيا ربنا حد قلبيا بيها هلا صميم لكن الدنيا تدادا جيوه ما رمى قوبا ما رمى قوبا ما عيما هل بلي نوقف السجن دي لد تدادا جيوه مركا إستيالان حبناها جيركا كتاتك قوبو يا أيغو النوم إلما هل إدينا سنتا نوسي دور حبناها كجار أو ضد كاسكا بقنع بينا نقى ما عيان تحت عين نحريست الدين ده نحريست الصومالي نمغا dhaqanka jireenka waxaa soo dhamaaday dadno aha oo na ilaalinayay laakiin markay wuxuu raagaan wuxuu sii bataan muddada sii dheeraato waana la cabsada muddada yani markaan kadib nagu sii dheeraanin aan xawli dheer aan qaadno inaan dowlad yeelanno wax kastoo inaan dowlad yeelanno caqabad ku ana aan ka leexin dariiqa
طريق الدولة دي بدأ يقص عطاء كل حين الشباب يا أقول خوارج كلمة خوارج تأوى كلمة سحدة شباب ما شباب وهذا اليوم ما موتنا وخوارج خوارج ومحي كوي الدين تكب حيوان كوي الدين تكب حيوان أرتب ما عسان نمكن أن أقرأنا نادياً خوارج صفة شرعية أو طعم على خوارج مثل هذا دين تتحدي له صفة شرعية أي كلية مركب ما عسان لو ما أقوم معه عصاه هري دات كدياس برد دات ورال كاب كان مكنا واجي يوسف مداري قدومية قبل كا هل دور دار كا كل سو مشروع كيرات مشروع هذا وحلو بدري هل دور دار كا ودافع أما يبكي نعدات الله كي كذا واجي سوتي هل بان هذا سوين أي إنجليز كي كتب البان كي تغنى هل بان هذا سوين واساس هل بان وحلاقيها با وحسك سهل إن أن يبصر وحيارا وقولي وقول رقيسن إن هو يبصر على غيابه ما أتصنع ما أتصنع هل بان أم هل يورو أم هل دولار وحلاقيها وحيابه وجوان إن هو يبصر لكن أنت فاضي تقولي هل بان أسلوبه هل بان مياه وأنت أدي على البلد ملايين تسوى مهارات أمريكا سجوب تقول كيف أسلوبه تنا وملايين وحبايب ترعان وحوين هل بان ما أنا قاعد أقول بحي أنا بحكي كلام ما هل بان وحبوب ترى وجو هيا السنة أنا مسلوب إن شاء الله تعالى تاسم كان أنت صروب بحب وحارب الجالية ذا أقولتي نسيت الرؤية كقاعد أجر ومحاكوا إلى لي دتك الجالية ذا وقت دتك في عنا محمد أنا أقول لك ذلك سوسيديا أنت بدن وقت قدر نسوي لك الواقع معه دت جالية ذا مهم ومدة يكون وراء وطن نظام شرعي يكرر تنبين يكجرت ديمقراطية يكجرت وضد كيقدر سيه كي يملي أيامك ونوي ماذا ونغنى بعض كله وديمقراطية جديدة وضد كأن تحقيرين إنه ربيتان كودي عن أقولين أو محق وردد كان الجزيرة قوقاو ليرا وضوك وطالبيكين ما ماذا تقول واسمي جيريسا أرتا وحان ربنا نقنك يا وناك يا نرشا انت عاد كنت مدي او عاد كنت وصلتها او عاد دلك عاد كنت جوك من جوك لين دلك وانا قد دير الله قف مدى وجدت انت قد رغلا قرتا انا قوي لها هدانو شرعي يكرا الدنبين هدان الجري حان ربنا أرتا دادكينا دياس برادا ومن جوك تا عدد قصان الله دادك انا اشيغان وناك ايلال هاي مركا عاد رول اف لو يعني قامو وهوستيس مركا تكون نوشا وناك ايلال هاي مرك القانون كله قفنا دبعت الإيمان أنا واعر لكن ده كأنه ما أنت جوا سوا أنا قا يا أنت إلى هاي عمر أوسيه وأنا قا إلى الداء ده واحد سوستموحي قاعد وصل احتر نواجهنا وواحد مر والبند جباي وأنا أنا سوون أنا أقرب حنا أقرب بدون أرو لكن أنا يرى ده صدنا إلى الجركة صدنا إلى الجركة أفرت الجركة حتى عنده وحي سوا ما لي كت عينه أقول ما حسوستان ما أركن وما سو جوبي لكن إن بدرو كمذا وحيكو سوكرا نمكي من دلالكا يوروب يا نورث أمريكا يا ميرالا من إيماني والنظام يا شرح يا كالدنبين يا حقوق مواضيك وليا إي واجبات مواضيك الوليا يا كالناي كالناي معناه وليا يا كالناي على كاس صوماليات أيام وذقابنا ومساس وذلوحينو معنيه سوام حي على كاس بلوكا حتى تشد الكيسة يوم مثلا محو الدنيا بقى عرفت محام حال محال أكيا صوماليا الله كا الدنيا بادية مكان جون حورها صومالي نوري صوما هنقول كا يوم حام كرا تأكل يكنا دوا مد إذا مدا مين كا مركان أرنو ووجا كيانو واتق أنا ونفك ريري بلا لنا صوما الدنيا صومالها ليس مسألة كين وقصة صومدين وقصة قف كسر عرقتها على تقول وكل والله يا دوب كل ما يشان سفارة سومالي قد كده الدنيا بقول تاكل على كهيم يقول أو كان كيس سومالي دواي على كان صفت إن النظام كي احترام كله يعني شو أم بوك إلا دقي عن كبرنا بوك إلا دقي عن كبرنا واي أم عبد إلا مهيل
I love you, I love you, I love you.